अस्सलाम वालेकुम नाजरीन। तोखिन पसी कोई कोतल इंजी रोड जोर कदा यानी कोई कोतल अस्ता पसी कोई कोतल इंजी रोड दरव जोर मुना कार शुरू अस्ता तोखिन बिल्डोजर कदा اون از طرف پشتوناباد امدایی از طرف پشتوناباد اینمی تر از مابین دره از مابین شیلا یعنی ترمده یعنی توخکن یعنی رود از طرف پشتونابادی تا درو مایا باز از اینجی یعنی است کوی کوتل از اینجی مایا این طرف انجیر دره مورا یعنی انجیر دره است طرف انجیر دره مورا از طرف انجیر دره مورا یون طرف یوڑک مورا طرف اسپین کاریز اولا با مورا تعموشه از اینجی شارتکت روड جور منن توخ زیگزیگ استا زیگزیگ روड استا ای پسی کوی کوتل استا اونا تا او شاری کویته استا اونا اولا با اونو سید آباد ایلا با اونو مومن آباد ایلا با نصیر آباد استا اینا این زنجیر روٹ مور اولا با از طرف پشتوناباد امده یعنی تر این تا مور طرف انجیر دره از طرف انجیر دره مور طرف اسپین کاریز وڑک اولا با موره ماستم بله دویم نکو پسی کوی کوتل یا کوی دیگه کی استا بله زو استم ما اینجی ماشالله بسیار بوتا داره بسیار خوب بوتا است اینجی بله زی کوی کوتل اینا اینا ای ترکگ استا که مو ترخ بوتم موگی اینا اینایش معلوم نیه کدام بوتا استا خوب بوتای اینجی بقول استاد از ما حکیم غلام رضا او مگه دایکو تقریبا 18-19 بوته است بسیار خوب بوته بسیار کرامات بوته است برای ناجوریا برای مختلف ناجوریا مگه تقریبا 18-19 بوته است بسیار کرامات بوته است یه نال بله کوی کوتل مادم ای کوی کوتل است اون پیشتر بله زی دویم نکو بودم بله زی کو بودم که ویدیو جور کدمی روٹا را نشان دادم که کار شروع یا روٹ جور شده رایی است پس کوی کوتل اون از طرف پشتوناباد تر مایا تر مور طرف اسپین کاریز بله اسپین کاریز تاموشه ای روٹ
پیشتر بلیزی کو رفتدم از خاطر جرکینه پسی دویم نکو آخر جرکینه پیدا کردم از پسی دویم نکو چرا ما بین از مو مردم جرکینه بسیار دیماند داره چند نفر از ما جرکینه خواسته استاد مم خواسته از ما جرکینه حکیم غلام رضا Yes, the top of the Kotal mountain. Eni la bashari koitaya.